ئىشىمىزنى باشلايمىز، داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2021-يىل 8-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ئەمدى يۇقىرىقى ئومۇملاشتۇرۇلغان ۋەزىيەتنىڭ كونكرېت ئىپادىلىرى. ماۋزۇ مۇنداق، قىسقا خەۋەرلەر جۇمۇ. يا، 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 يا. قىسقا خەۋەرلەر ئەمەس. ماۋزۇ مۇنداق. ھە، بۇ قىسقا خەۋەرلەر دەيلى. چارشەنبە، 8-ئاينىڭ 11-كۈنى. جۇڭگو لياۋنىڭ ئۆلكىلىك ئەدلىيە چەت ئەلنىڭ جاسۇسى، چەت ئەلنى دۆلەت مەخپىيەتلىك بىلەن قانۇنسىز تەمىنلىدى دېگەن جىنايەت بىلەن كانادا پۇقراسى مايكل سپاۋورغا 11 يىللىق قاماق جازاسى ئېلان قىلدى. ئۇنىڭ مال-مۈلكى ۋە 50 مىڭ يۈەن پۇلى مۇسادىرە قىلىندى ۋە چېگرادىن قوغلاپ چىقىرىلدى ياكى چىقىرىلماقچى. 8-ئاينىڭ 11-كۈنى كانادانىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ ئىچىدە كانادانىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ مۇئاۋىن ئەلچىسى ۋە 20 نەپەردىن ئارتۇق چەت ئەل دىپلوماتلىرى سپاۋورغا كېسىم ئېلان قىلىشقا مۇناسىۋەتلىك پائالىيەتلەردە بىرلىكتە سۈرەتكە چۈشتى. 8-ئاينىڭ 11-كۈنى كانادانىڭ بېيجىڭ تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ ئىچىدە باش ئەلچى دومىنىك بارتون ئېكران ئارقىلىق جۇڭگونىڭ مايكل سپاۋورغا ھۆكۈم ئېلان قىلغانلىقىنى ئۇقتۇردى. كېسىم ئېلان قىلىشتىن بۇرۇن كانادا ھۆكۈمىتى بىر قانچە قېتىم چاقىرىق قىلىپ، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ مايكل سپاۋورنى ۋە ئوخشاش جىنايەت بىلەن نەزەربەند قىلىنغان مايكل كاۋرىجنى، يەنى كانادا دىپلوماتى، تۈرمىدىن قويۇپ بېرىشىنى تەلەپ قىلغان ئىدى. دېمەك، تەلەپكە پىسەنت قىلمىدى جۇڭگو، ھازىر سپاۋورغا كېسىم ئېلان قىلدى 11 يىللىقتىن. 8-ئاينىڭ 11-كۈنى نۆۋەتتە تاشقىرى دۇنيادا سپاۋور جۇڭگودا جازا مۇددىتىنى تۈگىتىپ بولغاندىن كېيىن، چېگرادىن قوغلاپ چىقىرىلامدۇ ياكى مۇشۇ كېسىم ئېلان قىلىنغاندىن كېيىنلا چېگرادىن قوغلاپ چىقىرىلامدۇ؟ بۇ تەرىپى تېخى ئېنىق ئەمەس. 8-ئاينىڭ 11-كۈنى كانادانىڭ جۇڭگو تۇرۇشلۇق باش ئەلچىسى دومىنىك بارتون سوت مەھكىمىسىنىڭ سىرتىدا توسما تاناپنىڭ ئالدىدا توختاپ قالدى. تارتىپ قويىدىغان يىپ بارغۇ، شۇنىڭ ئالدىدا توختاپ قالدى. 8-ئاينىڭ 11-كۈنى كانادانىڭ جۇڭگو تۇرۇشلۇق باش ئەلچىسى دومىنىك بارتون لياۋنىڭ ئۆلكىسى دەندۇڭ شەھىرى نەزەربەندخانا مەركىزىگە بېرىپ، مايكل سپاۋور بىلەن كۆرۈشتى. مايكل سپاۋور 2018-يىل 12-ئايدىن باشلاپ دەندۇڭ شەھەرلىك دۆلەت بىخەتەرلىكى ئىدارىسى تەرىپىدىن تەكشۈرۈلۈشكە باشلىغان. 2019-يىلى 5-ئايدا قولغا ئېلىندى. 2020-يىلى 6-ئايدا رەسمىي ئەيىبلەنگەن ئىدى. ئەمدىلىكتە ماۋزۇ، ھېلىقى سىلەرگە باش سۆزلەپ كەلدۇققۇ، يەنە بىر ماۋزۇ. مېڭ ۋەنجۇ دېلوسى قايسى كۈندە كېسىم ئېلان قىلىنىدۇ؟ ئاشكارىلاندى. 8-ئاينىڭ 19-كۈنى تەكشۈرۈش تەرتىپلىرى ئاخىرلىشىدۇ. كۈز پەسلىدە رەسمىي كېسىم ئېلان قىلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يۇقىرىقىسى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ كانادا پۇقرالىرىغا تۇتقان مۇئامىلىسى. ئەمدىلىكتە بۇ كانادادىكى مېڭ ۋەنجۇ جۇڭگو پۇقراسى توغرىسىدا كانادا ئەدلىيەسىنىڭ چىقارغان ھۆكۈم ۋە خۇلاسىلىرى. ئۇنى ھازىر ئاڭلايسىلەر. ۋەتەندىشىم.